Temaşavan in heja u brumet. Hun bixêr hatin ber ekranên TRT Kurdî, hun bixêr hatin ser sifra Remezanê. Ez hêvî dikim hun hemû baş bin. Heke hun med pirsin, elhamdillah em jî baş in. Heke hun amade bin, em jî amade ne. Me îro jî ji we re sê hebxwarinên gelekî tam xweş û taybet amade kirine. Kerem kin, kabinêrin, em ê îro ji we re çi çê bikin. Temaşevan heja û brûmet ne îro jî ji we re du hebxwarin û vexwarinekî taybet amade kiriye. Di serî de em ê ji we re karnîyarixê çêkin, ango becanê re ji ê qelaştî nav dagirtî. Ya di diya jî bilxurab sebze em ê ji we re çêkin, ya siya jî fêkiya hişk fêkiyin em ê hişk ê ku me taybet li malê hişk kirine xuşava wan ji we re çêkin. Di serî de ji bo karnîyarixê alav li ber minin, ez dixwazim kaç mere çi lazim in, ez ji we re bijmêrim. Di serî de 4 heb bacan û 2 heb îsot ji bo em hundirê wan dagirin û hinek rûn ji bo em wan pê sor bikin. Ji bo navika wê ji me re çi lazim e? Pîvazek, 2 heb îsot, nîv qevt bexdenûs, 300 gram qîme, îskanekî çay rûn, 2 heb firingiyê rendekirî, 2 dendik sîr, îsota reş, îsota sor, filfil, xwe. Ji bo sosa wê ji me re çi lazim e? Kevçikî ava firingiya, kevçikî ava îsota, av, ji bo xemlandina wê 2 heb îsotên şîn, 2 heb jî firingî ji me re lazim e. Kam ji we re hemû alav ji me re tin, ez hêvî dikim hûn jî bi min re karnîyarixê îro çêkin. Heke hûn amade bin, ez amade bin. Kerem kin em bi hev re karnîyarixê çêkin. Belê, niha em ê dest bi çêkirina, bacanê xwe yê reş bikin, bacanê nav dagirtî, nav qelaştî. Niha ez ê çi dest pêkim, ez ê bacanê xwe biqeşêrim. Ez serê wan jê nakim, ji bo ku wexta ez deynim ser tebexê, bêtir xweş xuya bikin. Tenê ez ê derdora wê piçekî biqeşêrim, to bikim. Ji bilî wê tişkî ji me re ne lazim e, bi vî rengî. Ez naxwazim bavêjim navarun, ez navarun de sor nakim, ji ber ku rojiya Remezanê hekem di navarun de sor bikin, bacan zêde zêde rûn dikşînin nava xwe. Ez naxwazim, em ê çi bikin? Ez ê wan biqeşêrim, bi destê xwe hinekî rûn li ser rûyê wan bidim û têxim firnê de, bila di firnê de çê bibin. Bi vî rengî, ava qeleşkî li nava wê dixim, ava. Ez ana deynim vir hemiya çê bikim, paşê ez ê wan rûn bikim. Waka me go, heke em bavê ji nava rûn, zêde zêde rûn dikşînin xwe bacan. Lê niha rojiya Remezanê ew ê gelekî giran bê, ez naxwazim wê giraniyê çê bibe. Ji loma ez ê tenê wan rûn bikim û bavê jim firnê. Heke hûn jî li malê çêkin, yanî hûn bi vî rengî çêkin, tiştekî pir pir baş e, heman teamî jî dide. Lê heke hûn hes nakin di nav rûn de çê bikin, lê wê hinekî giran bi zehmet be. Vî rengî, ava em nava wî diqeleşin. Kêrkî lê bixne bes e. Bacanê reş li herêma me gelekî tevkaranîn, di her hema vê jî her xwarinî de em bikar tînin. Ji ber ku em tema wan xweş e û tamekî gelekî xweş didi xwarinên me jî. Ji loma li Diyarbekir, li herêma me em bêjin batman, sêrt, bingol, muş, bacan pir pir zêde em bikar tînin. Ji xwe wayî hêdî hêdî zêrzewatên me yên nû dertên, yên tam xweş, em ê dest bi çêkirina hişkkirina wan bikin, em ê dest bi xwarinên dinê bikin. Hêdî hêdî ji xwe wayên şûşên ku me dagirtine, bacanên ku me hişk kirine, hêdî hêdî berxelasbûnê de diçin. Ji loma êdî yên nû dertên, înşallah em ê wan jî hişk bikin, wan jî çê bikin. Belê bi vî rengî ez wan to dikim. Nava wan biqeleşin bes e, a bi vî rengî. Bacanên ku nû dertên merekarî bi her awayî şîva bacana çê bike, yanî şîvên bacanan gelek in. Bi vî rengî ez ê niha îja rûn bikim. Çawa ez rûn dikim davê ji me firnê de, rûnê min li ber min e. Destê xwe di rûn de dakin, ava li ser vira. Bi vî rengî hûn rûn bikin, ev rûn têrî wê dike. Têrî wê û em bêjin têxin hundirê firnê de dike, ama di hundirê firnê de sor bivê besî mey. Ama nava wê jî hinekî rûn dikim, bi vî rengî. Belê, bes e. Ev bes bû. Li ser firna wê piyala wê bira li ser 180,
سدونوتی به یعنی لگوری کو فرناوه چوا صور دکه هند کارن دمیجه را عیار بکن نیف ساعت بسی ویه لسر وی پیاله هون صور بکن گلکی باشه به وی رنگی از بخم نواوی دا جید لبکی خواه آوسا رون زده جر ناچی یعنی همه هون بیجن نیست دو کفچی رون بسی ویه اما هکه هونده ناو رونده سور بکن یعنی هری زیده دوی هونده ایسکان رون تیخن تاوا خوده از ایسو تیخواجی به همان آوای رون بکم سروان مخواست از دو ایسو تاجیل برتجه بکم همه ایت عماوان در باسی هفه و هم بیتره ایوی خوش ببه رنگ اکی خوشی دده رنگ سور بله ببی رنگی از این ها بشینم فرنه ده پاشه میورن نعب که خوش قرار آماده بکن بله ما بعجانه خو ایسوت خوشاندم فرنه برا اوت فرنه ده باش سور ببن بپجلن نهاجی امی در باسی نعب که خو ببن شبو یج مرچ لازم بود سری ده امی پیواز خو سور بکن ببی رنگی از رونه خوشی تخمه بلا رونه مصور ببه حتی از اسکانک یه چای روم بسیمه یه به وی رنگی پیواز خواه هور هور بکن وقتا هم پیواز هور هور دکن دناوه ده خوش ده حلن و دناوه ده زیده خویاناکه به وی رنگی چیتره سری ده جی گوت کارنیارخ باجان نافده گرتی لوی هرم پرته خوارن لی وکه هرم سیواسه تی گوتن لیل هر ما مه ما بیجی زیاده تر بعجان ام بکارتینن ام هر قارنیم بعجان آچید کن به وی رنگی پیواز خوهورد کن رونه ما سور به وی ام پیشی پیواز خو با ویج مهنه کن بره قیمه خو سور دکن لی از نخوازم بره قیمه خو سور بکم از خوازم رونه وی آواوی ده نواوی ده بمینه جلو ما از بره پیواز خوا سور بکن برا پیواز من باش آوا خوا بدن و شخوا هم ایچه نوا قرنیارغه اخوا سور ناکن یعنی دوی پر سور نبش شخوا یه دنوا فرنیجی ده بکله جلو ما همه امه تیناوی بشکینن بسی می بلا تعمای باش ناو هب بگره او تیری متکه بله ببی رنگی سنک منی بتفینم بدور بدور امه چه بکن مگو ام دهر خوارنی ده پیوازی بکارتینن ام چما دهر خوارنی ده پیوازی بکارتینن تاما خوارن امه تام خوشتر دکه هین اکلاوه زیده تر دکه جبلیوه آنتیبیوتیک اکی سر بخوایی یعنی هکه اون پیوازه ده هر خوارنی ده بکار بینن اون پیوازه جی بخون چیتر جی بولا شوه دوی هم ده هر خوارنه خواه ده پیوازه بکار بینن دوی رنگی و که مگو بلا تاوه و ارونه و زیده زیده سور نبگاوه هون پیوازه خواه داوه جنناوه چما دورا تاوه مجید شوته ارونه مجید شوته وقتا اون وی بکار بینن زیده بنی وی نخن نها دورا ایسو دامه ای جبرکو مزیده وی نخستی از آنا تب نادم از پیواز جیباوی مناوی و پاشل هف بخم ایسو تا ببورن اما هم ایسو تا دا گرن و هم جی دناو ده هور بکن ایسو تا جی جه ویتامین اکی بسر بخواهیه براستی پرنای زانین ایسوت جه ویتامینی و جبو سرمای جبو ویتامینا جه گلکی باشه هکه ویتامینا جه بوارکه ماسی هبه بکار بینن یعنی ایسوت پر پر باشه براستی دبیجن یعنی جه پرتقال و لیمون زیده تر جه ویتامینی دی ایسوتا شینده یه از این اک پیواز خوال هفخم
ما بيفازي خو صورت بن هيدي هيدي زيادة جهور بكم ما دو حب بيفا إيسوت بكارانين شبو نافاوي دو إيسوت وكم مگو هکم چوکا پیواز اب کارتینن ام هر خوارنی ده ایسوت اجی بکارتینن ویتامین ایسوت اجی گلکی زده ی و طعم خوارن اجی خوشتر دکه اکلاو خوشتر دکه ایدی هیدی هیدی دنیا گرم ده به دنیا خوش ده به ام برهاوی نده ده چن جلو ما نها زبزین من نو ای طعم خوش ایدی بخچه حوصله اون دزانن بخچه کی لبر که وین دیج لینه و او بخچه گلکی نافداره بخچه مه ده گلکی فیکی زبزل شینتن گاوا سرس به امراد بن دچن بخچین حوصله ام دچن وان زبزین خوش وی داره تینن جبر کو تعما زبزین وی داره گلکی خوش داره نزاج آواوی نکج عرده وی ببی رنگی بله هور کرنا پیوازه ما قدیا هور کرنا ایسوته ما ببارن زیوان جل هر بخم وکم گود دوی ام زیده زیده سور نکن جبر کو اوی دناوا فرنیده جی چه ببه و کارنیارخ بعجان این رش تنید فرنه ده چه نابه هکه ام بیش نونوی روشی نخوازم فرنه بکار بینن هنده کارن ده هندره قشخانه ده هندره بروشی ده جی چه بکن همان با آوای عین ده هندره بروش خود ریز بکن و آوا سوس خود برا سردن هنده کارن ده هندره قشخانه جی ده چه بکن از این ها قیمه خود باویجمه مگو قیمه ما چو قاسه 300 گرام امه قیمه باوجنه لگوری آلا وین ما اف قیمه بسیمه ای هکه هون زیده تر چکن هون دکارن زیده قیمه بکار بینن زیده پیواز آجی بکار بینن بله و قیمه ما هیدی هیدی سرد به از پاشه بهارات این خواه و فرنگی خواهی رندکری باوجم سره هری داوی از بغدانو ستخمه و امی ناوی بعجان خواه داگرن بله تماشاوان هیجا بعجان ما جفرنه ده درکتن نها ناویکن مجی آماده نه از دست بدا گرتنا وانکم لبری وی از خوازم فرنگی و ایسوت خواهور کم جبو خملاندنا وی پاشه امی ناوکی خواد آگرن دو حب فرنگی بسی منه اون چند حبات خوازن جی وقتا فرنگی و اما هوند کارن بدن دورا وی جی از او سهنک تنک چیکم جبو ام دینن سر ووی رنگی اف بسی میه از یکی جی قالند هور بکم امی وی جی دینن دوراوی وی رنگی او سه چار پرچش مربسه مش خوان تمیز کربو ای سوت امی جی وی رنگی ایسوتا هم چما داتین سر باجانا جبو کو قیمه ام دخن ناوی بلا نشوته ویجی دپارزه و
خملكي جي خوش ده دي رنگكي خوشي دي لي يا هري مهم از تخازم جواره بيجم ام چما دن سر ده باجانا جبوكو قيمه من نشوته از هنكي مزن چيكم جبركو بلا باش قيمه ما بپاريزه گوشت ميهور به دي رنگي بلا او سالور آماده بن از دينم ويالي و نافكي خدا گرم بله نه آهوا بکن کفچی یکی بچوک جمر لازمه نه هند بینن نه واوی اوسایه از این یکی بکفچی بعجلینم به وی رنگی و که بکم و که کاسه کی جبو باش ام نه که خوب خن هند ریده بله هم به وی رنگی نه واوان بکن و باش بکفچی خو بتبسینن اوه هیم باشتر بوه و هندکارن چو خاص ناوکا و آماده کریه هندکارن تخن ناوه ده به وی رنگی یعنی نه حوجه هند ناو رونده سور بکن چه ما جبر که موسا جی آوه دی فرنه نها هند ناو آوانده بینن چو خوش چه بیه و کم گول سر سد و حشته دو سدی فرناوه ده هندکارن سور بکن به پجلینن به وی رنگی شخوا ایسو تیمه آماده نه از این ها نو کوان داغرم و خم لوان بکم سوس خوشی برا سردم از بشینم فرنه و دست بخوار نخویا ده بکم بله تماشاوان هجا ما کارنیار غخوا انگو بعجان خو اینا قلاش دا گرت ما وان خسته فرنده نهاجی دورا بلغرا ما یاب زبزه جبو بلغرا سبزه چه زیر زوات جمر لازمن از خوازم الا و نوې جوار بجمیرم د سری ده اسکانک چای رون جمر لازمه پیوازک ایسوتا سور ایسوتا شین دو حب فرنگی بلغر بلغر دی اسکان بلغر رونه ماله رونه نویشک کفچیک ایسوت آوا ایسوتا کجنیش نعنه خوی فلفل و آو جمر لازمه هکه اون آماده بن از آماده من ام در باسی چکرنا بلغور آخویا بزبزه ببن بله تماشاوان نیجا ما تمام علاوه خو آماده کر از هیویت کم هونجی ایرو بمن را بلغرا سبزه چیکن بلغرا سبزه گلکی تعما ویجی خوشه و جبو لاشه میجی گلکی باشه چما لاش باشه هکه ام بیجن نخوشه وی آش شکر بوارا هبه هون وی بلغرا چیکن سبزه جی بخنه ناوی ده همه شکره و بخو دا خجره و همجی جبو لاشه و ایوی گلکی باش بی از خوازم دست بچیکر ناوی بکم دی سری دازه چی بکم؟ ما گوتو بو اسکانک چای رون امی و بالا کن بره بله رونه خواه بالا کرده ناف از بنه تو پا خواه بیخم ده سری ده پیوازک امی هور کن ناوه ده ام پیوازه ده هر خوارنه خواه ده بکار تینن از هر جار وید بیجم چما دعماوی خوشه و همجی گلکی بفیده ای جبومه جلو ما ده هر خوارنی ده ام بکار بینن پیوازه گلکی باشه و وکا مگو هون جزارو کان را چیکن گلکی باشه ام پیواز تی ده هی فرنگی تی ده هی ایسوت تی ده هی یا هری گرینگ بلغور پروتئینا بلغوره گلکی زیده هی جلو ما هون بلغوره جی بواندن جی برنجه هین چیتره جی برکو شکره برنجه و نشاسته برنجه آرده برنجه گلکی زیده هی ما خواست ام ایرو بلغور جواره چیکن به وی رنگی پیواز خواه هور بکن پیواز چه خواستی هون بخوازن هون دکارن تیخنه ناویده
مخوست يك شوية كام جلكي جرجي بس مية از به هدی هدی هور بکم و رو نمیشی سرد به بله به هله کیو هور کر از به هله جی هور کم دینم برخوا ناون حوشا ما دبینن حوشا ما گله کی خوشه به نام را لی درته و هنه کی جی هینه که ایدی دما بهاره گلو گلیل که بون به نام درته یعنی روژیه کی گله کی خوش در بازد به لحوشا ما از هیوید کم لمالا و هون جی گله کی باش در بازد کن خیر و برکت روژیه گله گله زیده ام جبو چه روژیه دگرن جبو ام های جی در دورا خواه بن های جی جیران خواه بن خوارنین کو ام چه دکن ام به هفر پاروت کن ام همو به هفر رودنین سر سفرکی یعنی ویو او تشت گله کی بالکش براستی جی از هستیار دبم گواد بیجم هر خوارن یعنی هکا جیران این که هون ناس ناکن خوارنا کوه چه کریه اون طبقه کیشه بکن او ببن مالا دریه جیران خواخن اونه هم هفدو ناس بکن هم جی و جیران تیاوه هفال تیاوه گلکی زیده تر بوه از پیواز خواه خلاص کم مبنی رونه خوش خواه کم کربو از نخوازم رونه مزیده بشوته از رونه ماله جی آنا نخمه ناویده بله پیواز من تیر هور بون نه هون دبینن از پیواز خواه بالاکم ناوی پیوازیم برا سور ببین از ایجا دورا ایسوتا ایسوتا سور شیرد بیجن کاپ یاجی آسوری قالند یا اورفا ایجی ده همان دمیده آ اورفا ای براستی گله کی توجه جهلا قرش دخ ام تینن ام دکن سالچه ام دکن ایسوتا هور آحشک بوی رنگی ام بکار تینن بله حتا پیوازیم چید بن از ایسوت هور کم از ایسوت خوشی با ویجم ناوی بله مگو ایدی بهار هات دنیا گرم و رام بو گله کی خوش بو روژی جی ماشالله کت بهاری نها خوش در باست بی چوک شکر جا هاوینه در کت دما هاوینه راستی گلکی گرم بو لین ها ماشالله گلک خوش در باست بش خواه ای سال زوستان همه گلکی باش در باست بو یعنی برف باریا باران باریا از باور موی زواده این مه گلکی به برکت در کوین جلو ما پیدویا مه به زوستان ایجی به هاوین ایجی به هار ایجی به پاییز ایجی هیه و همچ خواده رکو ام دهرمه که او سادنه ام هر چار بهاران ام بیشن بهار پاییز هاوین زوستان دجین دبینن زاروکن ما دبینن یعنی ام لجیه کی گله کی باشن زینا ایسو تا خواه هورکم فرنگی خواه جی هورکم و بران آفدم پیوازی خواه بنارم بیواز خوارنه که تایبت هم درنگ جیده پجه هم آواوی و تاماوی گله کی باشه بله ازی سوتا خوی شین جیهور کم فرنگی خوی جیهور کم آمی بردوام بکن چکرنا خوی آبلغوری
بلی من هنگ دور آخه دان سر هفدو نه فرنگی جی ما آویتن سر ایسوتو و پیوازه او جی تیر سور بون از این نه آلاوین خوین دنه تخمه سر زواب تیر دنه تخمه ده وی رنگی از این بره بلغوره تخمه بلغوره آمد دو ایسکانه بلغوره گر هب کارانی از این نه جی رونه ماله باویجمه رونه ماره چما مهری درنگ آویته مت سری ده جی گوتو بو از نخوازم بشوته یعنی وی شیرا وی ماستی دناوه ده بمینه جلو ما بلا بلغورا مه چه ببه چه تره اون جی بلغورا چه کن هکه اون ببی رنگی چه بکن اونه جی ببینم کو براستی جی تعماوه زیده تر ده بی از اینا هنکی گجنی جی بکتم و پاشه همون وان بهارات خوب خمه ناوه ده و امی خلاص بکن گجنیش همه هنده که اون تیخنه بس یعنی همش با تعم آوه زیده تر ببه و همجی خوشتر ببه ببی رنگی کتان آوه جی بس از همه آوه بلاکمه و دی چه خواستندگ بو از ایدنه تیخمه سالچه خوب خمه ناوه ده سالچه جیم نخواست بشوته لو ما من برون را نخست ناوه من آنا خسته ناوه از این اکی لحف بخم نها هون دو بینن رونه مته ده ده حاله گل اکی باش چه بو نانه امه تخنه نانه براستی جی تاماوه پر خوشتی که هون چو قاسی بخوازن هون دکارن از این کفچی اکی شیرنایی تخمه بسه فلفل امه بکار بینن جبر کوم ایسوتا شین آویت من نخواس از ایسوتا هور باوی می هری داوی امی خوی آوی باوی جنه خوی جی هوند کارن لگوری دلی خوا کم یا جی زیده بکن هکه دو ایسکان به بلغوراوی هوند کارن چار ایسکان برا سردن یا جی پینجا برا سردن بس امی لگوری خرارا چاو بردنه ده نا هوند بینن آف دبی بسر کهوی آوه ما به وی رنگی بسر کرد از این اکی دیجی بردمه ما آوه گرم بردای آوه کلان دی و خوی آوه جی خسته بله بلا بلغورا من بپجه از در دورا خوی جی بسر هفدم و پاشه در باسی خوشاوه خوی فیکین حشک ببم بله تماشوانن هیجا کارنیارغا خوی چکر و ما بلغورا خوی افزبزه جی چکر او جی خلاص بو نها دور هات سر خوشاوه فیکین حشک راستی گله کی خوشن نه حالا ون ویل گل منن از خوازم جوارا بج میرم به کامه چه تخنه نویده دبه که هون جیل ماله چکن بله دی سری ده جمره خوخ لازمه خوخ این حشک یا دی دیا سیف سیف این حشک موش موش تری جمر لازمه شش قدح آف اسکانک شکر سه چار حب قرانفیل سه چار دندگ خویا لیمونه و دارچینک من جمارت از هیوید کم هون جیب من را چیکن دکا کرم کن ام فیکیا خوشاوین حشک جوا را چیکن بلی تماشوان این هیجا مد سری ده بعجان رشی ناف قلاش دی نین ناف دا گرتی جوا را چیکر بو یاد دی اجی بلغورب زفزم چیکر نا یا هری داوی خوشاوا فیکین حشک ام جوا را چیکن من آلا ویوی جوارا هجمارت بو هکه اون آماده بن امجی آماده نه کام به هفره چه بکن ده سری ده جمره چه لازمه شش ایسکان آف آفا گرم یا سار هون چوا بخوازن هون کارم بکار بینن بله من آفا کلان دی بکار آنی ازی فیکیه خواه آنا تخمه ناوی ده جبوی چه جمر لازمه خوخ جمر لازمه سیوین حشک و موجین تریج مر لازمن سری دزه خوخا با وجمه خوخین ما من بره ششته بو مخست بو ناو آوه ده مخواست هنگ ده ناو آوه ده بمینن هندزانن ام ده دمسالا هاوینه دوان حشت دکن وقتا هم حشت دکن مخابن ای هاوینه توز و تلاز هیل در با ام چو قوان بپاریزن دی ساجه توز لیداتینه من نخواست توز لیدینن جلو ما مخست ناو آوه گرم مهنکی ده ناو آوه گرم دوان هشت و لوما نها از بکارتینم اجازه سیوین حشک دخمه دوین سیوین
ين بيتليسه جلكي خوشكن جلكي بتعمن هكا ازروكي بش ما بيتليسه ده تقاس زهر سي في وان بستينم جو زوان جي جلكي بنافو دنگن لي ازنو بي حسيام سي في وان جي جلكي خوشن ازي بچم تقاس بيتليسه سي وا جور بستينم نا ازي ما وجن خو تخم ناوي ده بله ما وجه خوش خص ناوي از دخوازم هنگ بحشا چمچکی خوش واره بکم چوچکی که گلی که خوشک هفالین ما جمره چارشیا سوره چارشیا خراتان جمره دان چه کرن به تایبتی جبو برنامه صفر رمزان حاتیه چه کرن هنده بینن چمچکی مچقو خوشکه چمچکی تخته جلو ما گلی که بالکش جداری حاتیه چه کرن براسی لدیار بکر گلک چارشی هنه چارشیا چهوتی چارشیا پاقرا چارشیا خراتان یعنی چارشیا ای صوبه و تشتان چه دکن ای جلو برگا ای خوارنه یعنی هکه از خوازم ورن لدیار بکر بگرن لچارشیان وی بگرن هونه ببینن چه تشتین گله که خوشه از سپاسیا هسته این کو وی چمچکه چه کریا سپاسیا حوال خوی سفر رمزان اکی بامد کم کو چمچکه که اخو خشی کن مرچه کرن مالاوان آوا نا آوا من کلیا از شکری خو برا سردم هنگ جی بشکر را بکله گله کی باشه چمچکا خود اینم از قیمیش نکم چمچکا خوش دسته خود اینم اخو کیف آمین جی راحت بله آب وی رنگی شکر دقیده همه دنما از ایب چمچکی الهف خم پرش چوچکا خو حس کرمن براستی آلا وکی که ام جوان حس بکن هی ام دخوازم پروان بکار بینن نها از در دورا خو بدم سر هفدو و وان آلا وین خوی دنید باش کلا داوی جیلی بی از بدم سر هفدو و ام در باسی پیشکش کرنا خوارنین خوی دن ببن تماشاوان این هجا و برومت ملحو شاقوه خوارن انگله کی تعم خوش چکرن و بخوارن اکی هجاش بو و چکر تماشاوان این هجا خوارن انکو امنها چه دکن ام در دور خوه و الجیران خوه بلات کن از هیوی دکم هونجی اوسا بکن مجوره چی چکر بو؟ ما کارنیارغ باجان این رشی ناو داگرتی مجوره چکر بو ما بلغورا بزبزه جواره چکر بو یا هری داوی جبو ما جبو تندرستی ما ما چی چکر بو؟ ما خوشاوا فیکین حشکش بو آماده کر بو خوارن ما اون از هیوی دکم هونجی المال چه بکن جبو و ببه فکر کی باش خوارن ما خلاص بون حتی سبب مینند ناو خیر و خوشیه ده بخاطره وه